فقير. اڙي ڇا هيڙي صبح سان اچي مٿو کاڌو ٿي ڇوڙي. پوء مسواڙ ڏي نه جڳهه جي، گهرن ٿا پيا. اڙي مٺيس، صبح جي سوير مسواڙ وٺڻ جو ٽيم ڏس. يا اوسڙي منهنجي لاء ته ظلم هو، ناحق ٿيو. اڙي تون شام جو اچ نه، هي ٽيم ڪهڙو آيو آهين تون؟ ناحق ظلم جي ڪهڙي ڳالهه آهي. اهو سڪندر مان سان وڙهي ٿو پيو ته مون کي مسواڙ وٺي ڏي، تو ويهاريو فقير کي. مسواڙ ڏيس نه فقير. سڪندر ائين ته نه ڪرين ها، مان تو سان ڪيڏي ڀلي هلندي. سڪندر ناحق ڪري ڇڏي صفا، ائين نه ڪرين ها، مان تو سان ڪيڏي ڀلي هلندي هيس. وينجهي ٿو ٿي نه وڃي ڪرونا مس ته ڪرونا مان جان ڇٽي آ. يا مان هن ٻنهي مان ڪيئن ڦاٿس. نڀاڳا وائي چڱي ڪر. فقير وائي چڱي آ، پاڙو به اطراء ٿو ڪري تنهنجي لاء، مهرباني ڪري مسواڙو هن کي ڏي، مان توکي ويهاريو آ، مون ٿو ڀرائي. ظاهر آ تون نه ڏيندين، مان تنهنجو ضامن پيو آن، سٺو ماڻهو ۽ ڀلو ماڻهو آن، مان تنهنجو ضامن ٿي ڪري مان هن کي چيو ته ڀلي، پر هاڻي جئي به جڳهه جي حالت ڏس ڪيڏو ڪن، پهرين تاريخ اسان ڇويهين ۾. اندر ڪو ٻار ٻار ته ڪونه ويندا آهن، مان ٿورو اندر اچان. پهرين تاريخ مون کي ڪمرو چڱو آهي مون آ ٻاهر ڇا اندر ڇا اچي ڪندي تون ٻاهر چڱو آهي. ها اندر ويٺا آهن جيڪي سنگت وارا. مان اڪيلي رهندي آهيان نڀاڳا الزام ڇو ٿو رکين. ها ڀلا پوء مسواڙ ڪڏهن مهرباني ڪندين. ٻه ٽي ڏينهن کڻي صبر ڪيو نه. اڃا ڪيترا ٻه ٽي ڏينهن صبر ڪيون. ڏي جان ڇڏائي. مان کي پهرين تاريخ ڪمرو خالي کپي پوء ٻيو آيو آهي مسواڙ وارو ان کي مان ڏيندس. پهرين تاريخ تي فقير مان ڇا ڪيان. مان ڪوشش ڪندس سڪندر مان توسان ڪيڏي ڀلي هلندي هيس. نڀاڳا توکي ڇا ٿي پيو آ؟ مون بيواهه سان ايڏو ظلم ڇو ٿو ڪرين؟ مان ڪاڏي ويندس روڊ تي رلندس. ائين نه ڪر نڀاڳا. فقير هاڻي مهرباني ڪر اسان جي به جان ڇڏاء يا توهان پنهنجو رشتو رکو واسطو رکيو منهنجي جان ڇڏاء. بس تون وڃ مان ڄاڻان. مان ڇا ڪري رشتو رکان ڪري مان به ائين ويٺو ڪيان ڇڏينس بڙا. مان به ائين ئي ٿو ڪيان منهنجي ٿوري ياري اٿس مان به هيء ڪا لڳي پيا منهنجي هيء ڪا لڳي پيا. جنا تيري مرضي نچا سهڻي آ مان به ائين لڳو پيو آهيان. پوء جان ڇو ٿا ڇڏيو منهنجي. معنيٰ توکي سڪندر لکي ڏي جڳهه ها نه. لکي ڏي ته مهرباني ٿيندس. لکي ڇو ڏيانس بس مان به اڄ کان وٺي هن جي مان به هيئن ويٺي ٿي ڪيان هتي بس هلو. آء مان پنهنجي گرو کي ڳوليان پي تون ته صفا منهنجو گرو مون کان وڌيڪ تاڙي ته تون ٿو وڄائين اچ اندر اچ اندر اچ اندر. ها سوري ڪيلا مان کي به هيئن ڪري ڇڏيائين.